سمت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، علی والے بتائیں گے نبی کیا ہے، خدا کیا ہے۔ بڑی مہربانی تسا جیو پر، اے ہاتھ سلامت رہو، اے ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہو۔ بسم اللہ۔ ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، علی والے بتائیں گے نبی کیا ہے، خدا کیا ہے، اور ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا، خدا پھر تجھ سے پوچھے گا بتا تیری رضا کیا۔ کیونکہ خدا ہر شخص پہ تو یہ کرم فرما نہیں سکتا، خدا ہر شخص پہ تو یہ کرم فرما نہیں سکتا، ہر ایک بندہ ولائے مرتضیٰ کو پا نہیں سکتا۔ ہوئے اس جشن میں ایک وقت میں دو معجزے، سن لو، حلالی جا نہیں سکتا، حرامی آ نہیں سکتا۔ بڑی مہربانی۔ ایک شعر علی بادشاہ شان دا، جو تو جناب قاسم دا نہیں، کوفہ دا ممبر ہے، علی بادشاہ ممبر تے تشریف فرمائے، علی بادشاہ منن والے نے انتظار کیتی، مولا میرا دل چاہندا ہے جو اج میں تواڈے منہ تواڈے فضائل سن، تواڈے منہ تواڈے فضائل سن۔ علی بادشاہ فرمایا کہ ہر بندہ میرے فضائل دی ضرب برداشت نہیں کر سکتا، لیکن کیونکہ تو آکھیا ہے تے میں تینوں خالی نہیں موڑدا، میں اپنے منہ تو اپنے فضائل سنان لگا، تے سن سن تسا صلوات سارے پر اٹھ بیٹھو۔ علی بادشاہ فرمایا وچ قرآن تیرے سلو میری عظمت وچ بھرپور، وچ قرآن تیرے سلو میری عظمت وچ بھرپور، وچ قرآن تیرے سلو میری عظمت وچ بھرپور، وچ قرآن جو کر کے سنو یار، بڑی مہربانی۔ علی بادشاہ کے تو نہیں ہن سونا رشے مولا میرے گھر کے وچ ماہوں، میں قائل مدتا
kenara kaldım ben. Bu şeye sonra hareket olması yazık canlandı. Bari ver, bari ver. Ben de burada. Cenab-ı Nasir dünyaya teşrif layar hai. Cenab-ı Nasir iman hai putr nu hatha te chahe te khush ho ke dua mang mang diye farwa Thank you.
İmam Hüseyin Padişah niyet etti şehitler. Direkt Allah'ın Cenab-ı Muhammed-i Mustafa Fırmızı Fakat Hikaya Kıdayı Hatta Çundin Kıdayı Musa Çundin Kıdayı Hoğuz Çundin Sari Parıştıya diye Katara Kılıklı Sari Nabiya diye Sab Kali Sari Nabi İltaca Terkiye ki Ya Muhammed-i Mustafa Ek Oğul Bacayı İndah Tarif Kırao ਇਹਦਾ ਬਾਰ ਬਾਰ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਹੋ ਸਾਰ ਚੁੰਮਦੇ ਹੋ ਹੋਰ ਚੁੰਮਦੇ ਹੋ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਜਿਹੜਾ ਬਸਰੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਬੀਆਂ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਆਖਿਆ ਹੈ ਮੂੰਹ ਹੁਸੈਨ ਬਲੇ ਅਲੀ ਦੇ ਮੂੰਹ ਉੱਤੇ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ ਸਰਬਲ
ਤੇ ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਰਿਹਾ ਆਪਣੇ ਜਿਆ ਦੇ ਬਈਏ ਕਰਕੇ ਕੀ ਟਕੇ ਆਈ ਹੋ ਯਾਰਾ ਇਹਨਾਂ ਮਰ ਜਾਣਾ ਤੇ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਦੁਬਾਰਾ ਆਪਣੇ ਜਿਆ ਦੇ ਬਈਏ ਕਰਕੇ ਕੀ ਟਕੇ ਆਈ ਹੋ ਯਾਰਾ ਮਿੰਬਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਏਡੀ ਵੱਡੀ ਸ਼ਹਿਰ ਸਮਝਦਾ ਨਾ ਜੰਨਤ ਉਹ ਅਲੀ ਦੇ ਨੌਕਰ ਨੇ ਫੁੱਟਪਾਥ ਤੇ ਬਹਿ ਕੇ ਵੇਚੀ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਰਿਹਾ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਡਰਨਾ ਹੈ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਖੁਦ ਮਨਸਣ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਕਰਨਾ ਹੈ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਦੇ ਮਾਲਕ ਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਡਰਨਾ ਹੈ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਖੁਦ ਮਨਸਣ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਕਰ ਮਿੰਨਤ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾ ਤੈਨੂੰ ਮਿੰਨਤ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਜਾ ਰਹੀ ਹੈ ਅਲੀ ਵਲੀ ਅੱਲਾਹ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਗਏ ਨੇ ਹੁਣ ਸੋਖੇ ਜੇ ਜਾ ਕੇ ਸ਼ਾਦਾ ਵਾ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਅਲੀ ਵਲੀ ਅੱਲਾਹ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਹੋ ਗਏ ਨੇ ਹੁਣ ਸੋਖੇ ਜੇ ਜਾ ਕੇ ਸ਼ਾਦਾ ਵਾ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਕਰ ਲਾਨਤ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਤੈਨੂੰ ਲਾਨਤ ਕਰਨ ਦਾ ਸਵਾਲ ਆਵੇ مومن کرام یہ انفرادی جشن پہ ابھی ایک دو چار سال آپ کی حیرانی رہے گی اس لیے یہ لقا بخاری صاحب نے اس جشن کا اہتمام کیا ہے کہ وہ ہمیشہ دھوپ میں بیٹھنے والی سائے میں آ جائے شہزاد قاسم کی ماں کے ارمان پورے کرنے کے لیے اور اس ماہ مبارک میں جس میں سادات کے لیے کوئی غم نہیں ہے یہ آہستہ آہستہ انشاءاللہ تعالی آپ دیکھیں گے عرفان ملے گا معرفت ملے گی ادراک ہو جائے گا کہ یہ بخاری صحیح ہے لقا بخاری صاحب کا یہ اقدام صحیح ہے زمانہ دیکھے گا کہ صحیح بخاری کون ہے سادات کا صحن ہے سادات کے اندر شہزادی کی ڈولی آ رہی ہے بی بی فاطمہ کبریٰ سلام اللہ علیہا کی ڈولی آ رہی ہے اور اس پہ اب مہدی کی بات ہوگی ye parwa khair dua ਕੁਰਸੀ ਆ ਰਹੀ ਹੈ ਜਨਾਬੇ ਕਾਸਮ ਦਾ ਸਿਹਰਾ ਆ ਰਿਹਾ ਹੈ
ماما نو مہندی لاون دا بڑا چاہ ہوندا ہے ماما نو میرا جناب قاسم دی ماں نو بھی بڑا چاہ ہے جو میرا پتر مہندی لاوے میرا پتر سہرا پاوے ہر ماں دی خواہش ہوندی ہے غریب تو غریب ماں دی خواہش ہوندی ہے لیکن ایتھے کائنات تو امیر ماں ہے والا قاسم جی ماں صدقے سیدزادیوں نے با حجاب چھوٹی بچیوں نے مہدی بی بی کبرا صلوات اللہ علیہا کی فاطمہ کبرا اور ان کا وہ پالکی